بالنسبة للتوانسة اللي يعملوا في دي ستاج à l'étranger. المشكلة اللي عندهم الكبيرة هي c'est le lieu de résidence. Le lieu de résidence qu'ils ont, c'est un lieu de résidence en Tunisie. Donc du coup, ils sont obligés de s'inscrire en Tunisie. Donc le consulat a une fonction, sa fonction c'est de s'occuper des résidents à l'étranger et non pas les résidents qui font la transit. Cela dit, puisque tout est manuel, je ne vois pas l'inconvénient et l'anomalie en matière d'inscription. Donc ils devraient prendre la relève. Oui, allez-y. القنصلية وقتها باش ياخذ لها هو عنده ستاج، سي ان ستاج اوتيلي، معناتها عندهم مسؤولية يعني يخدموا حتى معناتها ما يخدموش كي الناس الكل، يخدموا حتى 11 دو سوار، ما عندوش نهار وين ينجم يمشي، ينظر ياخذ نهار كونجي، لو طون باش يخلط هو في النيل، لو طون باش يخلط النيس ولا باش يخلط ماسيليا، يلقى القنصلية نتاعو، دونك معناتها هذه هي السوليسيون، لا سول سوليسيون، سامحني، لا سول سوليسيون جو بروبوز اللي هوني في تونس يعملوا pour ceux qui peuvent trouver sur le passeport اللي هما كانوا ماهمش في تونس وقتها يرجعوا بالباسبور نتاعو يولي اللي هو كان غايب يحلوا لهم مكتب ويخليوهم يخلوا لهم ويحطوا. Il y a une deuxième possibilité, madame. Il y a une deuxième possibilité, une possibilité qui est... Il y aura une ouverture de... Donc, si je dis qu'à Nice, il y aura 7 points, il faut... Nous, on couvre la région PACA, c'est-à-dire que je vais jusqu'à Lyon. Hein, le seul bureau après, ce sera Marseille qui va couvrir Lyon, Nice, Aix, jusqu'à Nice. Donc il y aura par région, ça c'est sûr, il y aura des bureaux qui vont ouvrir aujourd'hui ou demain. Hein, donc il faut se renseigner. Je ne peux rien vous dire s'il travaille de 8 à 11 heures. De toutes les façons, une certitude, ça ouvre de 8 à 18. Mahlouline, j'ai fait le test, j'y étais, j'ai surveillé, donc de 8 à 18, quand j'ai Mahloul. Il suffit d'ouvrir les bureaux. مداخلة عندي ملاحظة ما هو السؤال. ذكرت سيادتك في الإجابات أنه يمكن الأحزاب أن في الفترة هذه تعرف ببرامجها وبالقائمات تاعها. جو بونس أنه ممنوع عليها أن تقدم القائمات الانتخابية نتاعها من تو. هذايا ممنوع بالاسم وممنوع بالصورة. اللي ممكن له بالنسبة للأحزاب هو فقط التعريف بالبرامج نتاعها. طبيعي قياديها سي نورمال، قياديها باش يكونوا موجودين ما حتى في إطار التنفيذ والهيئة العليا للانتخابات باش هي تقوم بالرقابة الحالية الهيئة العليا من نهار بداية الحملة الانتخابية من 1 أكتوبر ساعتها تتولى هي الأمر. حاليا المسؤول على الحملة الانتخابية يعني التجاوزات اللي تصير حتى 1 أكتوبر هي الحكومة الحالية، يعني كافة المنظومة الموجودة. وبالطبع المجتمع المدني يمكن له أن يلاحظ ويراسل الجهات المسؤولة. دونك الجهة المسؤولة اليوم هي ما هيش الهيئة العليا للانتخابات، هي الحكومة. هي وزارة الداخلية اللي يلزمها تقوم بالمهام نتاعها في ضبط وتنحية كافة الشوائب اللي تصير في الحملة الانتخابية. الملاحظة الثانية اللي حبيت أذكرها هي في مجال المقترحات الخاصة بالنسبة للأميين. المقترح الأول اللي هو مشاركة المجتمع المدني في مساعدة الأميين للتصويت. جو بونس هذا اللي كونتيستي بار بوكو من الموجودين حاليا في المجتمع تاعنا من أطراف سياسيين، لأنه من خلال ديجا الكونتيستاسيون تاع الهيئة العليا والهيئة الوطنية لتحقيق أهداف الثورة وما إلى ذلك، لاحظوا أن أحزاب سياسية تشكك في العديد من المنظمات تاع المجتمع المدني. دونك جو بونس أن الدخول في الميدان هذا من المستحسن عدم إثارة المواضيع بالطريقة هذه للموضوع. بتاتر المقترح الثاني بالنسبة للعضو للشيء بتاتر سي بلو فالابل، ولكن نقول أن بالنسبة للمام حتى بالنسبة للغيره ثم عدة قوانين التي تسمح ل3 و5 الناس في أنهم يأخذوا تفويضات
للناس اللي يعملوها. ديجا انه اون بيرسون يجي ياخذ تفويض واحد، مش تفويض هو فينالمون مش يساعد اون سول بيرسون. ديجا جو بونس انه سا سيرا ايباربيي مختلف التدخلات، خاطر مهما كان مش نقول لك انا حتى العدول اللي شاد نشك في الفالور بتاعهم من الناحيه هذه، ولكن نقول ساعات اللي واحد مش يساعد واحد بون يجب يكون اكس صوت الايكغيك وايكغيك صوت وهلم جرا. دونك il y aura un équilibre خاطر finalement ces gens là ils ne sont pas mobilisés. ولكن الحاجه الوحيده اللي نشك فيها في العمليه هذه هي تدخل المال السياسي في المساعده في العمليه الانتخابيه. يعني ولكن جينيرالمون يوميات اون بيرسون عددهم العائله، دونك جينيرالمون ماهوش باش يكون ذا مفعول في تزوير الرغبه الانتخابيه تاع البيرسون هذا. وشكرا. توضيح صغير بالنسبه للحكايه معاذ ذكر على التنميه، خذيتها بعين الاعتبار الهيئه العليا المستقله للانتخابات وقت اللي عملت لانسكريبسيون باسيف. دونك عملت لانسكريبسيون باسيف، دونك باش يجي واحد باش يطعن في الانتخابات، كيفاش باش يطعن؟ حتى الطعن هذاك يمشي يتيح باسكو البصمه نتاع السيد هذاك ديجا بروف كونكريت اللي هو انتخب. حاجه اخرى تو حكيت لناس على فرنسا بالنسبه للمدام، حكيت قالت اللي فما في ستاج وجاي راجع لتونس، دونك سي ميم شوز كيف انسكريبسيون باسيف. دونك وقت باش يجي لتونس باش يدخل المكتب الاقتراع ويقترع وينتخب واللي هي اقل شيء نجم نقولوه معناتها غير شفافه. اكثر ناس كانت كي سو دي بلاس الناس هذوما خاطر العمده يمشي لهم واحد فردا ويهزهم وباش ينتخب. ولكن توا في الوقت الحاضر نحن دخلنا في عهد جديد، عهد خاطر الناس هذوما نحن اللي حكينا مثلا في زيارات الميدانيه اذا كانوا تعانوا شويه ماذا بيهم نشروا حتى في العمليات الجماعيه، النشاط الجمعيات، العمل الجمعيات. ناس تحب تساهم بطريقه او باخرى. وحكيت كل ناخذ يختار ناخذ اخر بنفسه معناتها تصحيح تقل من حده البروقات اللي معانا. الانتخاب نتاع الام باش يتهرب ماهوش باش يلقى حقه كاي مواطن عادي. ونحن نعاود ونقول لهم ونجددوا نسعى بكل جهودنا باش الشخص هذا ياخذ حقه، لا مش خاطر شخص كفرد لكن ايضا وقت يقتلون الكل ويمثلوا 25 ينتمي لهذه الفئه. معناتها اقصاء ايجابي ولا اقصاء سلبي هو اقصاء. نحن ماذا بينا نكونوا واعيين بالموضوع هذايا باش نجموا نقوموا بكل ما في وسعنا معناتها مش نحن عتيد لكن باش نعقب عليك حاجه المتدعية اللي تكون فيه. احنا ان جينيرال في عتيد بور ساسيوري لي بروسيسوس ديموكراتيك يصير كما يلزم. جينيرالمون اش نعمل؟ نحطوا رواحنا في موقع واحد يحب يزيف ولا يحب يعمل مانيبيولاسيون للانتخابات. دونك نعملوا كيما الهاكر في الانفورماتيك باش نشوفوا شنو هما المشاكل اللي تنجم تصير. معناها سي فري هو تنجم تقول العباد الكل نزيهه وهذوما الحاجات الكل ان شاء الله ما تصيرش، مي لو بروبليم اللي كي تخلي انت حاجه سورتو في القانون اللي نجموا تصير فيها مانيبيولاسيون راهي تنجم تصير فيها مانيبيولاسيون، ويلفو ميو نعالجوها نحن من اليوم بلوتو كي تصير لنا نحن من بعد وقتها ديجا ما عادش نجموا نعملوا حتى شيء. دونك حتى على العباد معناها اون سي اون سو مي على بلاص دان بارتي مالفيون يقول به هاو فما عايد فيها 70 واحد نبعثوا 70 واحد من البارتي نتاعنا كل واحد باش يمشي يعاون واحد من كل العباد هذوك. على لانسكريبسيون باسيف هي ماهيش لانسكريبسيون باسيف اللي تاع مشكل، هي لانسكريبسيون اكتيف. معناها واحد كيفاش نجموا نتعاملوا فيها؟ يسوفي باش نظهروا اللي فما 10 من الناس اللي كيتقيدوا اون طونك جي اون طونك امي، وال10 من الناس هذوكم كي تقيدوا صح مش حط البصمه نتاعو اما صح. دونك هو امي ولا مش امي؟ رحمه امشي بتروحي
باش ينتخبوا ولا لا؟ لا سون با دوغوا صراحة ما نعرفش معناها السبيطار كيف جماعة في السبيطار جاوبنا على السؤال. قالت هذوكم المرضى في الدار معناها لي هانديكابي ولا هيك اما نحكي على معناها اللي في السبيطار. Juste une remarque. Oui, une remarque. Une petite remarque. Concernant l'article 61 ou 58, pourquoi c'est très simple de voir par exemple qui va le droit comparé. J'imagine même les pays démocratiques ont un certain pourcentage d'alphabet, c'est tout à fait normal. C'est sûr, عندهم des lois ou c'est légitime. باش نشوفوا شنو هما شنو تجربتهم في الحكايه هذيا. Même voir, faire une petite recherche, même les expériences pendant les élections, حتى présidentielles, voilà, quel que soit, في فرنسا, في ألمانيا, أمريكا. C'est légitime. هذه زمنا نلوجوا في الحكايه هذيا باش نشوفوا le droit comparé, qu'est-ce qu'il dit par rapport à ça, ونجموا نلقاو حل. خاطر c'est très grave. يعني إذا كان نعرفوا حتى pour tous les pays du tiers-monde, حتى في tout ce qui est أفلام, tout ce qui est استنسنا بالحكايه هذيا يعني الحملات الانتخابيه اللي يعملوها par rapport à cette catégorie de gens يستغلوهم ويستغلوا أصواتهم, c'est très grave. معناها نجموا نشوفوا vu que on est sur la voie de la démocratie, شوفوا les autres pays démocratiques déjà شنو عملوا في الحكايه هذيا. Merci. Alors, la question, effectivement, effectivement, c'est très très important. Je trouve qu'il faudrait vraiment s'atteler à travailler là-dessus parce que le risque est très important de voir des élections non démocratiques, etc. Donc, il y a une autre question qui se pose. C'est actuellement, j'ai appris qu'il va y avoir des bureaux mobiles. Il va y avoir des bus qui vont se déplacer. Donc, oui, bon. Donc là, est-ce que ATID aussi a pris en considération cet aspect parce que aussi le risque est aussi important. Et est-ce qu'actuellement ATID assiste effectivement dans les bureaux? Ça pas encore, hein, parce que je crois que dans les bureaux on est en train d'inscrire les personnes. Donc oui, mais est-ce qu'il y a des... parce que vous ne nous avez pas informés là. Est-ce qu'il y a... Qu'est-ce qu'il y a eu? Est-ce que durant déjà ce premier travail aussi important que l'autre, est-ce que vous avez donc trouvé les irrégularités? Bon. Déjà, c'est déjà fait. Ils sont déjà, les étudiants, ils sont déjà sur place, les bureaux d'inscription. Il y a, pendant les deux premiers jours, donc ils étaient là-bas, on m'a dit qu'il y a eu un petit incident, pardon, le bureau. Malgré ça, رجعوا مشى معناها pour être sur place. جابوا لهم عاد المنفذ نهار ثالث ومن بعديك جابوا لهم محامي. Et donc قالوا لهم يلزمكم تبدا عندكم لي باج, تبدا عندكم l'accréditation تاع l'ISI. Sauf que jusque là, l'ISI ne nous a pas répondu. Et on attend encore.